کہ کوئی پنچر والی دکان سامݨے ݙسی ہنے، ویندے پئے ہیں ݙیکھاں۔ شکر ہے پنچر لوا، حاجی صاحب وضو بݨا ڄلوں نماز پڑھ گھنوں۔ حاجی صاحب موٹر سائیکل ٻاہر توں نکتھا آندا، پچھا کر بھئی میرے سنگتی پچھوں ودن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ دا ماحول بہت زبردست ہے، کیونکہ اساں دریا دے ہک کنارے کول ݙوجھے کنارے طرف ویندے پئے ہیں۔ تے انشاءاللہ فل ماحول ݙکھیسوں، شادی تے ویندے پئے ہیں، دریا دا سفر ہے مکمل، انشاءاللہ ماحول ہی ݙکھینے ہیں تہاکوں۔ پڳ ڳئی ہے؟ حیاتی ہووی۔ تیکوں میں آکھا نہیں، انشاءاللہ وسدے ہیں۔ چرغاں دے شکاری تے اتھے ہی ہوندے نے سارے۔ ہیں؟ ہاں، موٹر سائیکل چڑھینے، ہک منٹ۔ میرے لاہوݨ تے ݙے انہاں کوں، اساں ہی چڑھ ویسوں، ایݙا اٻاہلا تھینے۔ رحمت اللہ اڳوں ہٹ، ٻیڑی ݙکھاوݨ ݙے یار۔ اڳوں آ ڳئے یار۔ انہاں کوں تاں لاہوݨ ݙے، اساں ہی چڑھ ویسوں۔ اڄ ٻیڑی آ ڳئی، ہک پور لاہندا پئے تے اساں انشاءاللہ وت ایندے تے چڑھدے پئے ہیں، اللہ دے حکم نال۔ منشی اپݨا ہے، گلزار فکر نہ کر۔ اے حاجی صاحب ٻیٹھے، چاچا گلزار ٻیٹھے تے رحمت اللہ بھائی تے پتݨ تے اساں ایں ٹائم پہنچ ڳئے ہیں۔ چاہ دا ماحول ہے، ہوٹل ہے ماشاءاللہ، چاہ دے کپ چاچا گلزار لئی ٻیٹھے۔ ساݙا ہک دوست اتھیں اصل منشی ہوندے، ہوں چاہ ویلکم کیتے، سب توں پہلے چاہ پلائی ساکوں۔ اے تے کئی بتیلیاں تے چڑھسوں چاچا گلزار، پتہ ہووی۔ اچھا، اے پور لاہندا پئے، انشاءاللہ اسی ٻیڑی دے اتے اساں والا موٹر سائیکل کھڑیسوں تے اساں چڑھسوں۔ مارکا تیار ہیں، چاچا گلزار ہے، حاجی صاحب ہے، انشاءاللہ اللہ پاک کول دعا ہے کہ خیر خیریت نال اساں ونڄوں مغربی کنارے کول ویسوں تے مشرقی کنارے طرف مکمل طور انشاءاللہ ماحول ݙکھیسوں۔ ویڈیو کوں شیئر کریسو تے چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ ٻیڑی بھریندی پئی ہے، پور مکمل فل تھی ویسی انشاءاللہ، تے اللہ دے حکم نال نکلسوں انشاءاللہ۔ دعائیں دی درخواست ہے، اللہ پاک خیر و عافیت نال سارے مسافراں کوں، چاہے روڈ دے ہن یا دریا دے ہن یا کتھیں وی ہن، تے اللہ پاک انہاں کوں بخیریت عافیت نال اپݨی منزل مقصود تک پہنچاوے۔ ساݙا دوست کھڑے بھائی اسمیل، الحمدللہ خوش تھی ڳئے۔ اصلوں اے اتھیں انہاں دی ڈیوٹی وی ہے، لا مزہ آ ڳئے کہ کہیں نہ کہیں وادھا گھاٹا تے بندہ کشتی دا پتہ کر ہی سڳدے، سلام کھڑکا۔ باقی انشاءاللہ کہیں کوئی اگر کشتی دی معلومات دے بارے یا کوئی ہووے تاں ساݙے کول پچھ سڳدے ہن، اساں انشاءاللہ تہاکوں ݙسا ہی سڳدے ہیں۔ بہت سوہݨی ترتیب نال کھڑے ہن، سارے موٹر سائیکل آ ویسن انشاءاللہ، فکر نہ کر۔ اچھا، میں تے گلزار سموسے تے بعد ہی کھاسوں نا، ہݨ تاں چاہ پیسی۔ اوئے حالے ٻہوں سفر پئے وے، اللہ ترائے اڳوں دریا ٹپݨے، کوئی ایہو تاں نہیں ہے۔ اوئے میاں روٹی لیٹ، روٹی چاچا گلزار لیٹ کھاسوں چا، سموسے پہلے کھاسوں، روٹی 10 بجے کھاسوں، ٹھیک ہے نا؟ سموسے کیتی ویندے، چاچا گلزار آہدے روٹی نہ کھاسوں، روٹی توں میں لیٹ کھاسوں، میں نہیں رحمت اللہ یار۔ روٹی۔ ٻڈھا بندہ نہیں، معدہ کم نہیں کریندا۔ ہاں، معدہ کم۔ نہیں، معدہ ہی نہ بڑا زبردست۔ تیرے کول ہک میں ڳالھ اے پچھݨی ہے، رحمت اللہ میکوں ݙسی ہے۔ او توں سدھی ݙسیسیں، اوندے وچ انٹر تے پھیری نہ کرے۔ بس ٹھیک ہے۔ پتݨ تے ٻیڑی، ٻیڑی وچ ہک پھل رتا جیہا۔ الحمدللہ اللہ دے فضل نال پتݨ تے لڳ ڳئے، ݙوجھے کنارے خیر خیریت نال پہنچ ڳئے۔ اے ڳنڈھڑی بندے ساݙے ذمے لئی ہے، کیونکہ میں پیدل تاں چاہیے وے سامان لہینے پن سواریاں سارے۔ یار موٹر سائیکل رکھݨ تے لہاوݨ ٻہوں اوکھا ہوندے، باقی الحمدللہ سفر ٻیڑی دا بڑا شارٹ ہی ہوندے تے آسانی نال گزردے تے مزے دا ہی ہوندے۔ تے اللہ پاک خیر خیریت نال گھن آئے، سواریاں موٹر سائیکل اپݨے لہیندے پن تے ولا اڳوں ٹوکڑا ہک کچا ہے، او مارݨا پوسی، ول ݙوجھی ٻیڑی تے چینج تھیوݨا پوسی، کیونکہ دریا ڈھٹھا پئے، اس وجہ کول ٻیڑیاں چینج کرݨیاں پوندیاں۔ گلزار ساݙا پنچر تھی، نہیں بلکہ موٹر سائیکل ساݙا پنچر تھی ڳئے، ٻیڑی توں جیویں لتھے ہیں۔ تے اللہ پاک خیر کرے، حالے تے ٻئے بتیلے ٹپݨے۔ امیر صاحب موٹر سائیکل پنچر کوں ہک پاݨی ٹپیندا پئے تے اڳلے بتیلے تے ویندے پئے انشاءاللہ۔ ٹپا امیر صاحب۔ نہیں، نہیں، میں آکھے یار ہر شے نویں ہے، لیکن یار پنچر تاں شاید تھی ویندی ہے، آکھے تیں آکھے جو نویں ٹائر ہن تے پنچر تھی ویندن، اے چپل لاوݨے پوسن۔ تبھی بس ساݙا ٻئے بتیلے تے ویندے پئے ہیں، تھوڑا پہلے پاݨی آ ڳئے تے رحمت اللہ موٹر سائیکل ٹپی ویندے، ہے وی پنچر، اللہ خیر کرے، انشاءاللہ میں وی ٹپداں تے اڳلے بتیلے دا ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ موٹر سائیکل ساݙا ویور پنچر تھی ڳیا تے حالے تک ساکوں پنچر والی دکان نہیں ملی۔ اللہ کرے کہ کوئی پنچر والی دکان سامݨے ݙسی ہنے، ویندے پئے ہیں ݙیکھاں۔ انہوں رستہ چا گلزار اے ہے کہ انہوں اے نہیں ہوندا بھئی ٻیڑیاں تے لہہ تے چاڑھ تے وت پنچر ہی وی تے ریت مریسیں تے بھئی ہے کہ سدھا رستہ ہے۔ اتھاں توں ہر شے کول بے چین تھیا، ساوݨ ساوݨ کیویں سارے تے جو پسینے نہیں کھڑدے۔ ہݨ ہوم جھوم تھیندا ݙیکھیں۔ سارے تے تاں پسینے نہیں کھڑدے۔ پنچراں لا ݙیسن تے تیری خدمت تھیسی۔ چاچا گلزار تے نال ساݙے ٻیا حاجی صاحب ودے تھئے ساوݨ۔ او خوش تھیندن کشتیاں کول۔ تے اس واسطے ہݨ موٹر سائیکل ہی اساں گھیری ودے ہیں تے نیڑے نہیں لڳدے۔ پنچر والی دکان چاچا گلزار کھلی پئی الحمدللہ۔ شکر ہے، پنچر لوا حاجی صاحب وضو بݨا ڄلوں نماز پڑھ گھنوں۔ حاجی صاحب موٹر سائیکل ٻاہر توں نکتھا آندا، پچھا کر بھئی میرے سنگتی پچھوں ودن۔ موٹر سائیکل اساں پنچراں کول کھڑائے تے چاچا گلزار تے رحمت اللہ لوٹا چا کے وضو دی کوشش کیتی ودن جلدی جلدی۔ انشاءاللہ وضو کرنے نماز، کیونکہ عصر دی حالے پڑھنی ہے۔ جلدی اللہ کرے کہ نماز پڑھ گھنوں تے انشاءاللہ اتھے پنچر ہی لڳ ویسی۔ ݙیکھ، ہے نلکے پاݨی ہے کیویں خالی ہے؟ ہے؟ ماشاءاللہ۔ اچھا، نلکا ہک ساکوں مل ڳیا۔ تے وضو کرݨ پئے، انشاءاللہ نماز پڑھدے ہیں۔ پنچر تک لڳ ویسی، تے بعد انشاءاللہ اساں روانہ تھی ویسوں۔ دعائیں دی درخواست ہے، تھوڑے اوکھے تھئے ودے ہیں، دعا چ یاد رکھائے۔ تے اللہ کرے کہ آسانی نال اساں پہنچ ونڄوں۔